السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف چی ساتھی سوال کہ منی یک سنگتی گوشی، بری وتا اگاں نہ سنگت گوشاں کہ وت نام پہ سنگتن کنا، بلے خیر مارا بلو سوال جواب۔ منی سنگتی گوشی کہ من کہ دیما گودی لوگی کہیں وپسگے ٹیم با منی پاد درد کن۔ دیما کہ چکری نی پاد برابر ہو۔ تو ایشی بارہ جستا ہے۔ انو یک روچاں چہ کیسی اتکگا۔ تو گوش ندار شما نا۔ 16 صفر 1444 ہو، 12 ستمبر 2022۔ بالکل ہی وڑ بیچ یا کہ اچیں جن نز شوب و 16 یا چی تعویذی اثرات ہستے مرد و جنارا وت ما وتا مطلب ٹہاگا نیلی، سمجھتے نا؟ انچیں جن ہستے ہیں، خانہ خراب فریفتہ باں۔ انچیں مردم دشمنی ذریعہ تعویذ و چیز جاں، حتیٰ کہ نظر تک شریں مرد و جنان لگی بی، ای وڑی حالت کے۔ سمجھتے نا؟ بس یکی دومی ایک قریب کے باں، بس یا مڑاں، در و دوچ، یا کوکار جگا، سمجھتے نا؟ تو یکی یک رندے نوشتہ گوشی کہ یار شما مرد و جن چون شر ما وئی برباد ہر رو میں مڑگیں، شما ہر رو کندگیں تو واری گوشی زنے مچیا کندا، منا چپل جن، منا نہ لگی، من کندی، مار چپل جن نہ لگی، کندی۔ میں کندگا مشاں۔ اچھا، ای کندگا مار وڑ بیزار چری کندگا، نو ہمیں وڑے نا۔ نو تو چونکاں تو چاریں کل آیت الکرسی بوان، وتارا دم کن، سمجھتے نا، وتی لوگی بھی دم کن۔ مرچی علم شریف کے نہ زان شم بوان وتارا دم کنت۔ یقین کن، یہ اثرات اند ہچ، سمجھتے نا۔ مرد شر شریں لوگا رو بگڑی، سمجھتے نا، جن سجے روز شریں مردا گندی پر 16 سرگی پری درو۔ ہزار اثرات از، یقین بکنت۔ مشکلات، معاملات، مسائل باز آں۔ نو مخلوق یہ چیزا توجہ نہ دین نا۔ یک چوکی سجی شپ ور ور ما گری، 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 برنتی ڈاکٹر آ گری، ہچ وڑا نہ ساڑی۔ دمی بجنی شر بی، نظر بی مردم را چکا۔ تو مقصد اشی کہ مخلوق ء یہ لین پورا بارے بھروسہ نہ کن، اللہ مکا، یہ دم قرآن سرا، چیزانی سرا۔ واللہ عالم، برحال کہ وتر دم کنت۔ سمجھتے نا؟ نو آروچی یکے گو کہ من لرزی، لرزی، من طلاق اندے، من مال گرن نہ گرن۔ ظاہر ہے کہ تو کہ کائے لرزے، لرزے آخر دی عالمی بی۔ سمجھتے نا؟ یہ لرزگی جاگی، ادا ملرز۔ یہ لرزگ، لرزگ کے کنے اور ظاہر ہے کہ پر ترا چی طلاق گرا مال لوٹ، سمجھتے نا؟ تو نو انچیں کیسے پیش کتا۔ برحال ای وڑ بی، بلے اشی علاج ضروری ہے شریں۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب چی مطمئن بی۔